بس میرے کولے کہیں کونی، توں آرام کر، پر میں چا ݙیساں۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ ݙو چار، بس۔ اللہم صل علی محمد۔ اللہم صل علی محمد۔ اللہم صل علی محمد۔ چلو، بسم اللہ کرو۔ مخادم صاحبان کوں آکھو کہ گݙی تے آون نا۔ بسم اللہ، بسم اللہ۔ آؤ جی، آؤ جی، آؤ جی۔ آؤ جی، آؤ۔ آؤ چاچا۔ اڳوں ٹرو۔ آؤ، بسم اللہ۔ جیویں بھائی اپݨا سہیل انجم۔ مرکزی امام بارگاہ۔ اچھا، اچھا، اچھا۔ وہ گنبد والا نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ تہاکوں پڳ ݙیوں تاں اٹھسو۔ آؤ۔ مخادم صاحبان کوں رستہ ݙیو۔ درود بر محمد و آل محمد، اچی آواز۔ ہاں بھائی، ٹھیک ہے۔ دراز قد، دراز قامت لوگ پچھوں کھڑے ہیں۔ تساں سردار سے محمد و آل محمد صلوات۔ اڳے آؤ۔ بار دیگر صلوات، اللہم۔ مومنین، تہاکوں پتہ ہے کہ ہک سلسلہ آندا پئے، ہک رسم آندی پئی ہے ساݙے بزرگاں توں۔ بسم اللہ۔ میری کنڈ پچھے جئیں بادشاہ سلطان دی قبر ہے، انہاں بھٹی صاحب دی قل خوانی تے پڳ ٻدھی ہے۔ بابے میر حسین شاہ بھٹی صاحب دی قل خوانی تے جتھاں پاکستان دے لوگ کٹھے ہن، اتھاں انہاں پڳ ٻدھی ہے۔ پڳ دا سلسلہ اے ہوندا ہے کہ جلدی توں جلدی قل خوانی تے، دیر توں دیر چالیسویں تے آوݨ والے نائب دا، سلطان دا اعلان کیتا ویندے۔ ہک رسم آندی پئی ہے سائیں سید علی شاہ توں، سید علی شاہ توں بعد سائیں نذر حسین ترک صاحب، انہاں بھٹی صاحب دا اعلان کیتا۔ بھٹی صاحب توں بعد امیر حسین شاہ صاحب، انہاں دی قل خوانی تے سلطانی والی پڳ ٻدھی۔ امیر حسین شاہ توں بعد قبلہ آغا حسین شاہ صاحب، انہاں کوں سلطان الذاکرین دا خطاب ملا۔ آغا حسین توں بعد صدر الذاکرین دا خطاب ملا، جو کہ سلطان الذاکرین دے مساوی آ قبلہ غلام حیدر کلو صاحب۔ کلو صاحب توں بعد سلطان الذاکرین بابا خادم حسین شاہ 38 آلے، جئیں سوہݨی کر کے سلطانی نبھائی ہے۔ مالک انہاں ساریاں دے درجات بلند فرماوے۔ انہاں دی 40ویں تے تہاݙے اپݨے شہر دا ماݨ، ساݙا بزرگ بابا صابر حسین شاہ صاحب متفق علیہ طور تے انہاں دستار بندی کیتی۔ میں اے گزارش نال کیتی ونڄاں کہ جتھاں سلطان الذاکرین دے رول اچ کتھائیں اختلاف نظر آئے، اتھاں ساݙیاں مخادیم جیڑھیاں اچاں ہن، اچ نوری گل امام ہے یا اچ بلوٹ ہے، انہاں اختلاف ختم کرݨ واسطے کلیدی کردار ادا کیتا ہے۔ خادم حسین شاہ صاحب دی سلطانی ویلے کجھ اختلاف ہا، تاں ساݙیاں اچاں، ساݙے بزرگ، ساݙے مخادیم، انہاں آ کے ہک کلیدی کردار ادا کیتا۔ انہاں متفق علیہ طور تے خادم حسین شاہ صاحب کوں پڳ وی بنھوائی، انہاں دی سلطانی دا اعلان وی کیتا۔ ساݙے بابے پڳ ٻدھی خادم حسین شاہ دے 40ویں تے۔ پڳ دا اعلان کرݨ آلے قبلہ آغا نسیم صاحب ہن۔ پڳ چا کے ݙیوݨ آلے حاجی ناصر عباس نوتک صاحب ہن۔ پیچ ولاوݨ آلے قبلہ آغا علی حسین صاحب قمی صاحب ہن۔ باقی تمام ذاکرین تہاݙے سامݨے ہن، اکثر کئی ٹر ڳئے ہن، تھوڑے ہن جیڑھے انہاں چوں باقی۔ اساں تاں سارے عزیزان ہی چاسوں نا اس۔ اوندے بعد ہک ذمہ واری ساݙے تے آئی، اساں 40ویں تک بھاویں جتنا پریشر ہا، جتنا زور ہا، اساں اوندا فیصلہ کر کے ساݙے کول امانت ہئی، اساں ݙے ݙتی۔ واہ، واہ۔ بھاویں کہیں دا اتفاق ہا تے بھاویں کہیں دا اتفاق نہ۔ ساݙے کول امانت ہئی، ساݙا اے حق بݨدا ہئی کہ اساں امانت ݙے ݙیوں۔ اساں اڳاں امانت پہنچا ݙتی۔ بابا خدا بخش، اللہ انہاں دے درجات بلند فرماوے، اللہ مولا انہاں کوں غریق رحمت فرماوے۔ او شعبان وچ فوت تھئے۔ انہاں دی فوتگی توں بعد قل خوانی تے جی ٻدھائی ویسی جی، نہ ٻدھائی ڳئی۔ 40ویں تے ٻدھائی ویسی۔ 4 شوال 40واں جی۔ او جی ساکوں جی کراوݨ کوئی نہیں ݙیندا۔ چاہندے مجلس تھی ڳئی۔ تے سلطان الباغ والے تے سارے کھڑے ہن پچھے، بھائی الطاف خان ہوݨی۔ انہاں آکھے جو پرچے کراوݨے نے کراؤ، مجلس حسین دی تھیسی۔ چاہندے ساݙے سے علاقے چ ڈھیر سارے مجلسیں ہن اس ݙیہاڑے، 4 شوال والے ݙیہاڑے۔ پنج کوں وی تھئی ہن، 4 کوں وی تھئی ہن، پہلے وی تھئی ہن۔ کافی سارے لوگاں مجالس کرائیاں۔ 4 کوں اتھاں نہ مجلس کرائی ڳئی، نہ ہی کسے دی اے جیڑھی امانت کسے دے حوالے کیتی۔ اوندے بعد انہاں آکھا جی کہ 13 ذی الحج کوں ایندا فیصلہ ہوسی۔ اساں آکھیا جی کوئی مسئلہ نہیں، 13 ذی الحج ہی 2 مہینہ بعد، 3 مہینہ بعد 13 ذی الحج وی آئی کھڑی ہے۔ تے 13 ذی الحج کوں جیڑھا فیصلہ ہوسی، پوسٹاں ایہاں چلائیاں نے، پوسٹاں چلائیاں نے جی کہ ذاکرین فیصلہ کریسن، ذاکرین فیصلہ کریسن تے دستار بندی فلاں شاہ صاحب کریسن۔ جبکہ اے جتنا پڳ ٻنھݨ والے دا مقام ہوندا ہے، اس توں زیادہ پڳ ٻنھاوݨ والے دا مقام ہوندا ہے۔ اے چھوہر چھرک چھریٹ دا کم نہیں۔ بابے خدا بخش شاہ صاحب پڳ ٻدھی ہئی تاں میں نہیں ٻنھائی۔ واہ واہ۔ ریاض حسین شاہ رتوال، مولا انہاں دے درجات بلند فرمائے، انہاں اے پڳ ٻدھی۔ پچھاں ڈھکو صاحب نال کھڑے ہن یا پچھاں بابے ہوݨی پڳ ٻدھی ہئی۔ خادم حسین شاہ دا بیٹا بھاویں اوندی اس ویلے چٹی ݙاڑھی ہئی، انہاں نہیں ٻدھی۔ تو اے سلطان دے پتر دا اے کم ہے کہ میزبانی کرے، اوندا اے کم نہیں کہ او آکھے جی میں پڳ ٻنھیساں۔ واہ واہ۔ اوندے بعد جی انہاں آکھیا جی او ذاکرین دی مشاورت ہوسی تے ذاکرین دی مشاورت، پہلی ڳالھ تاں ہے کہ ذاکرین انہاں دی مشاورت ہووݨی ہے نا کہ جیڑھے ذاکرین جنازے توں گھن کے 40ویں تک آئن۔ یا انہاں دی ہووݨی ہے جیڑھے فاتحہ ݙیوݨ ای نہیں آئے؟ انصاف کرو بھائی، ڳالھ حق والی ڳالھ تے ٻولے کرو۔ بسم اللہ، بسم اللہ۔ انہاں دا حق آ نا، جیڑھے جنازے تے کھڑے رہن، جیڑھے قل خوانی تے ہن، جیڑھے بعد وچ فاتحہ ݙیوݨ ڳئے، او جیڑھے ڳئے تہاݙے سامݨے۔ اڄ وی اوہے ہن جیڑھے جنازے تے ہن یا قل خوانی تے۔ ٻاہروں کوئی ہے تاں ݙسو، کوئی ہے؟ اکثر او ہن جیڑھے فاتحہ ݙیوݨ ای، ساݙے کچھی چ اے ڳالھ کوئی نہیں۔ ساݙے کچھی دا کوئی ذاکر پنڈی بھٹیاں چوں لنگھدا پیا تاں اوں بزرگ ذاکر ریاض حسین شاہ دی قبر تے کھڑ کے بھاویں ݙو بند پڑھن، پڑھن۔ ساݙے چ اے چیز کوئی نہیں۔ چلو، کوئی آوے نہ آوے، ہر کہیں دی اپݨی مرضی ہے، لیکن فیصلہ تاں انہاں کرݨا نا جیڑھے آئے۔ صبح اساں ڳئے جی، 4 مہینے تھی ڳئے، فیصلہ نہیں پیا تھیندا، کون بݨسی، کون نہ بݨسی۔ صبح صبح اساں سارے ڳئے، حالے اساں ذاکرین پہنچدے ودے ہاسے، اساں رستے چ ودے ہاسے جو اعلان تھی ڳئے، او جی ذاکرین دا اختلاف ہے۔ تے مخادیم صاحبان فرمیندن کہ او پڳ جی 27 ربیع الاول کوں ٻدھائی ویسی۔ واہ واہ۔ جیویں سیشن جج صاحب تاریخاں ݙیندن، بھئی پہلے جی کلاں تے بنائی ویسی، تے وت جی 4 شوال تے بنائی ویسی، تے وت جی 13 ذی الحج تے بنائی ویسی۔ اے سلطانی ہے، کوئی مذاق تاں نہیں۔ کیا اے تاں کچھی آلاں دی توہین ہے نا؟ بھئی کچھی آلاں کوں ذاکر نہیں لبھدا جو پڳ بنھاوے۔ واہ واہ۔ اوندے بعد اساں ٻاہر نکلے، اساں آکھیا جی اے بڑی اچھی بات ہے، جتھاں اگر کوئی تنازعہ ہووے تاں اتھاں حق بݨدا ہے کہ مخادیم صاحبان آ کے، جیڑھے بزرگ ہن ساݙے، ساݙے وݙن، او آ کے ایندا فیصلہ کرن، مسئلہ ایندا حل کرن۔ ایندا کوئی ایݙا مسئلہ ہی کوئی نہیں۔ ترے، میں گزارش کراں، ترے امیدوار، امیدوار کیا، جنہاں دے ناں چویندے پئن جو پڳ بنھن۔ میں تھݙوں ہتھ ٻدھن، میں کہ میں دستبردار ہاں، میݙے ذمے مالکاں جیڑھی ڈیوٹی لئی ہوئی ہے، اوندا بوجھ پہلے ہی گھٹ کوئی نہیں۔ میکوں 1000 بندے آکھے، انہاں ساراں آکھے، کہ جتنے کھڑے ہن، سامݨے کھڑے ہن، انہاں ساراں آکھے، توں بݨ، تیݙیاں قربانیاں زیادہ ہن، تیݙیاں تکلیفاں زیادہ ہن، اساں تیݙے نال ہیں۔ میں کہ نہیں، میݙی جیڑھی نوکری ہے، بس میݙی اوہا نوکری ہے۔ اے صرف میݙے نال اے پیار کریندن، میں چھوٹا انہاں توں۔ اے میݙی ڳالھ منیندن، میݙے نال کھڑ ویندن۔ میݙا جیڑھا دشمن ہے، او آل محمد دا دشمن ہے، تے اے آل محمد دے دشمن کوں اپݨا دشمن سمجھیندن۔ جیندی مثال اے ہے کہ پچھلے دناں چ اساں آل محمد دے دشمناں دا بائیکاٹ کیتا ہے۔ اے بھاویں مصائب خان دا مرتضیٰ فضائل کریندے، بھائی عامر عباس ربانی کوئی فضائل کریندے، مصائب خان دا کریندے، لیکن انہاں آل محمد دے دشمن کوں اپݨا دشمن سمجھے۔ ݙو ݙیہاڑے پہلے، صرف ݙو ݙیہاڑے پہلے، اور اے ݙاݙے دی قبر ہے، ساݙے شہر دی وݙی عظیم قدیمی بارگاہ ہے۔ میکوں ایں بارگاہ دی قسم ہے، میں ساݙی کچھی چوں کوئی ذاکر کہیں دو ٹر کے نہیں ڳیا، بھئی یار مہربانی کرو تے ساکوں پڳ بنھاؤ چا۔ اے انہاں دے مطمئن ہووݨ دی نشانی ہے۔ ہمیشہ اے سلطانی تے پڳ دے پچھوں بھڄدا او ہے جیڑھا کم از کم اپݨی ذاکری تے مطمئن۔ اے مطمئن لوگ ہن۔ ݙو ݙیہاڑے پہلے میں آکھیا، یار میں تاں تھی ڳیا دستبردار، بندے بچن ݙو، سید عامر عباس ربانی، حاجی نجم الحسن شاہ صاحب، انہاں کوں منت کیتی میں، اتھاں چکوال ٻہہ ڳئے۔ سݙا میں ٻنہاں دوستاں کوں ہئی، لیکن بعض حضرات دور ہن، نہیں آ سڳے۔ میں آکھیا، یار ہک کمرے چ ٻیٹھے ہو، ساکوں آہدے ہو، اساں اٹھی وینے ہیں، فیصلہ چا کرو۔ ہک ٻہہ ونڄے تے ٻیا سلطان بݨ ونڄے۔ واہ واہ، واہ واہ۔ اتھاں فیصلہ مکا جی، علامہ صاحب، علامہ غضنفر عباس جیڑھا کوئی استخارہ کریسن، او سلطان ہوسی۔ استخارہ کرایا ڳیا، پہلے انہاں آکھیا جی اختیار ہی آندا پئے، جیکوں مرضی آکھے، سائیاں دی مرضی ہے، جیکوں مرضی آکھے بݨا ݙیو۔ اوندے بعد انہاں آکھیا جی ربانی شاہ صاحب دا ناں آندا پئے۔ اوندے بعد جیلے بھائی عامر عباس ربانی کوں پتہ لڳے بھئی استخارہ میݙے ناں دا نکلے، انہاں آکھیا جی بے شک سائیاں دی مرضی اے ہے جو میں بݨاں، نجم الحسن میݙے توں سینئر ہے، میں اپݨی پڳ نجم الحسن کوں ݙیساں۔ ایندے توں کوئی سوہݨی ڳالھ ہے تاں ݙسو۔ چھوٹا تھی کے انہاں بڑے پن دا، عمراں چ چھوٹا ہے، انہاں بڑے پن دا مظاہرہ کیتا ہے۔ انہاں آکھے کچھی ساݙی دا اے اتحاد، اتفاق نہ ترٹے۔ میں پہلے گزارش کیتی ہے بھئی انہاں چیزاں دے پچھوں بھڄدے او ہن جیڑھے اپݨی ذاکری تے، جنہاں دی اے سوچ ہووے جو متاں پڳ بنھوں تے محرم چوکھے تھی ونڄن۔ تے جنہاں دی اے سوچ ہووے نا، انہاں دا ہوندا او ہکو ہے۔ ایندے چ ہݨ کوئی رولے والی ڳالھ ہے؟ پہلی ڳالھ تے اساں اوہے ذاکر کھڑے ہیں جیڑھے شاہ صاحب دے جنازے چ ہن، قل خوانی چ ہن، چہلم چ ہن۔ جیڑھے لوگ فاتحے تے نہیں ہے۔ جی۔ ہاں، اے ڳالھ ہی بجا ہے، کیونکہ ہݨ تک میں آخری متفق علیہ سلطان ہے سید صابر حسین شاہ۔ اوندے بعد بزماں تبدیل ہو ڳئیاں۔ ساݙی ݙوجھی بزم ہے، انہاں دا سلطان سید مداح حسین شاہ صاحب، انہاں دی زندگی کرے، بزرگ ذاکر ہے، اساں کسے دی توہین نہیں کرے۔ ساݙے بوہے تے کوئی ٹر آوے، اساں اوندی توہین ہی نہیں کرے۔ بھاویں کوئی ساݙا دشمن ٹر آوے، ساݙی ایسی تربیت ہے کہ اساں انہاں دے منݨ والے ہیں جیڑھے قاتل کوں شربت پلاون۔ سبحان اللہ۔ هل جزاء الإحسان إلا الإحسان، احسان دا بدلہ احسان ہوندا ہے۔ اے مہمان نوازی نہیں کریندا۔ ہݨ ݙسو بھئی، ایندے وچ کوئی رولے والی ڳالھ ہئی؟ بھئی ناں نکلے عامر عباس ربانی دا، تے ربانی شاہ صاحب آکھے جی نہیں، وݙا بھرا ہے ساݙا نجم الحسن شاہ، سینئر ہے تے پڳ او بنھسی۔ ایندے وچ کوئی رولے والی ڳالھ؟ رولا اتھاں ہوندا ہے جتھاں ہووے بھئی تریجھا امیدوار ہی ہے تے چوتھا امیدوار ہی ہے۔ رولا تاں ہا کوئی نہ۔ سویرے انہاں فرمایا جی ذاکرین وچ اختلاف ہے۔ ربانی شاہ صاحب آکھے کوئی اختلاف نہیں۔ اے صبح ڳئے، نجم الحسن شاہ صاحب دے گھر ڳئے، اتھوں سارے کٹھے تھی کے ڳئے۔ 4 گھنٹے اساں سمجھیندے رہے بھئی اساں ذاکراں چ کوئی اختلاف نہیں۔ جیویں ہک ہتھ دیاں انگلیاں پنج ہوندیاں کٹھیاں، اساں اوویں۔ لہذا ہک اچھا میسج بھیجو۔ بندے اے کیا آکھن بھئی ذاکرین اچ 4 مہینہ بعد پڳ پئی بنھویندی ہے تے اڄاں تئیں انہاں دا اختلاف ختم نہیں تھیا۔ ساݙا کوئی اختلاف، وت اساں اپݨے بزرگاں نال رابطہ کیتا ہے۔ چاچے ساݙے مخدوم شاہد عباس، اچ نوری گل امام، ضلع جھنگ۔ ساݙے بڑے بھائی مخدوم محمد قیس، مخدوم مرتجز دے چھوٹے بھائی مخدوم عطاء الرحمان دے عزاداری دے وارث۔ انہاں دی جیڑھی عزاداری ہے، اوندے وارث اے۔ تو اے انہاں نال صبح ایہا ڳالھ تھئی جی، مخادیم 27 کوں آسن۔ میں ݙکھایا بھئی، 27 کوں تھوڑا جیہاں فخر عباس میں کوئی لوگاں دی، انہاں دی زیارت کرݨ ݙے، لوگ محبت نال ٻیٹھن۔ مخادیم آسن 27 کوں، تے او آ کے تھوڑا جیہاں بھئی ݙساں۔ مخادیم آسن، فخر عباس تھوڑا ہٹ ونڄو یا ٻاہر۔ مخادیم آسن، میں کافی سارے لوگ ٻیٹھن، بڑے اچھے چہرے ٻیٹھن۔ مخادیم آسن، ڳل میری سݨو۔ مخادیم آسن تے او تنازعہ ختم کریسن تے آ کے دستار بندی کرویسن۔ اساں مخادیم صاحب نال رابطہ کیتا، انہاں آکھیا تساں ذاکر راضی ہو، اساں 2 گھنٹہ چاہندے ہیں۔ قوم واسطے ساکوں کتھائیں دا کتھائیں خیبر توں گھن کے کراچی تے ونڄݨا پووے، اساں حاضر۔ ساݙا اساں ڳالھ کروائیے، باقاعدہ فون تے ڳالھ کروائیے، ذاکر اساں اکٹھے ٻیٹھے۔ کوئی رولا کوئی نہیں۔ مخادیم نال فون تے ڳالھ کر گھنو۔ اوندے بعد جیڑھا فیصلہ ہے، جیڑھی تہاݙے کول امانت ہے، ایویں پہلے ݙیندے رہن، او تساں حوالے کرو۔ میں اتنے تئیں آکھیا، میں کہ تہاݙا کہیں ٻئے تے دل منیندے، اوکوں بݨاؤ چا، باقی اساں تہاݙے نال ہیں۔ او نہ ہو سہی، اے تاریخاں تے تاریخاں نہ ݙیو۔ اوندے بعد مخدوم صاحبان نے آکھیا، چلو اگر اے نہیں پئے بنیندے تاں ایویں چا کرو بھئی ونڄ کے اعلان کرو چا ساݙی طرف، سامݨے، ساݙی طرفوں اعلان کرو چا بھئی ساݙا کوئی اختلاف نہیں، اساں سلطانی والی پڳ تے متفق ہیں۔ اساں متفق ہیں، جیڑھا امیدوار ہئی، او آپ باوجود استخارے دے ہتھ کھڑے چا کیتے۔ اڄ مجمع عام وچ بھئی عامر عباس ہتھ کھڑے چا کیتے۔ اوں آکھیا بھئی میری طرفوں ہتھ، میں دستبردار ہاں، حاجی نجم الحسن شاہ دے ہتھ۔ مخادیم صاحبان ساکوں آکھے ونڄ کے ساݙا پیغام پہنچاؤ، اعلان کرو بھئی دستار بندی اساں آپ آ کریسوں، او بھاویں 27 کوں کروں، بھاویں اساں 18 ذی الحج کوں کروں، بھاویں اساں 24 کوں۔ اے میسج ݙیو چا بھئی قوم اچ اضطراب ہے، بھئی ذاکرین اچ کیوں اختلاف ہے؟ ذاکرین اچ کوئی اختلاف نہیں۔ کیمرے لڳے کھڑن، واللہ باللہ ثم تاللہ، اساں صرف ایہو پیغام ݙیوݨ ڳئے ہیں مخدوم صاحبان دا، اساں کوئی پڳ چا کے کوئی نہ ڳئے۔ ہزاراں دا مجمع ہئی اتھاں، کوئی ہک بندہ ثابت کرے چا بھئی کہیں دے ہتھیں پڳ ہووے۔ اساں پڳ چا کے ڳئے وی کوئی نہیں، نہ اساں پڳ بنھاوݨ ڳئے، صرف اتنا ݙساوݨ ڳئے بھئی لوک پریشان ہن بھئی ذاکرین کیوں اختلاف ہے، کچھی دے ذاکرین اچ کیوں اختلاف ہے؟ صرف ݙساوݨ ڳئے بھئی ساݙا کوئی اختلاف کوئی نہیں، ساݙے بزرگ آسن تے دستار بندی او چا کریسن، ساݙا اتفاق ہو۔ اوندے بعد جیڑھا کجھ انہاں دا ظرف ہے انہاں کیتے۔ ساݙے کول ہݨ ہی لڳے آون تاں اساں انہاں دی عزت کریسوں۔ ساݙی ایسی تربیت ہے۔ اے مہمان کوں بھڄاوݨا آل محمد دی سنت نہیں، کوفیاں دی سنت ہے۔ تو اوندے بعد اے میرے کول لسٹ ہے، الحمدللہ اتنے ذاکر ہݨ نال، اتنے ذاکر پچھلی پڳ آلے کونے۔ اے موجود، اے جیڑھے اتھاں دستیاب ہن، او کھڑے ہن۔ کل توں جیڑھے ذاکر نہیں آ سڳے، انہاں دے ویڈیو کلپ تے تائید ہی شروع تھی ویسی۔ تے اے ترے چار کیمرے لڳے کھڑے ہن، میں انہاں کیمراں دے سامݨے، ذاکر سلطان، ذاکراں دا ذاکر ہی بݨاوݨا ہوندا ہے نا۔ مخادیم تاں سر تے ہتھ آ کے رکھݨا ہوندا ہے، یا اختلاف ختم کرݨا ہوندا ہے۔ ذاکر ہی اگر یا ذاکر نال نہ ہووے، اے جتنے ذاکر اساں کھڑے ہیں، یا جتنے ذاکر ساݙی ایں دستار دی تائید کریسن، اتنے ذاکر اگر کہیں ٻئے دے حق اچ کھڑے تھی ونڄن، اساں ٻدھی ہوئی پڳ ہی ولا ݙیسوں۔ نعرہ حیدری! میں ودھ ریپیٹ کر رہا ہوں، جتنے ذاکر اساں اڄ کھڑے ہیں یا جتنے ذاکر ساݙی ایں فیصلے دی، مخادیم صاحبان دے فیصلے دی تائید کریسن، اگر اتنے ذاکر کوئی کہیں ٻئے دے حق اچ کھڑے تھی ڳئے، اساں ٻدھی ہوئی پڳ ولا ݙیسوں۔ یا اتنے ذاکر پیدا کرو، ایسیاں شخصیتاں گھن آؤ جیڑھیاں آ کے سر تے ہتھ رکھن۔ اے عزادار لوگ ہن، چال ہن اور عزادار ہن، ہر مخصوصی کالے کپڑے، اور انہاں دے ڳل اچ کالے کپڑے۔ اے او اچا نہیں جتھاں رتے بوچھݨ تقسیم کیتے ونڄن۔ چونکہ آلے پچھلی، میں یاد ہے، پچھلی پڳ آلے سید راہ حسین شاہ رتوال والے ایک جملہ آکھا ہے۔ انہاں فرمایا ہئی، واقعہ کربلا توں بعد کہیں سید اڄ تئیں رتی پڳ نہیں ٻدھی۔ جیڑھا سید ہے، اس رتی پڳ، اس پڳ دا احترام ہے۔ اے ہک تسلسل دی عکاس ہے، مشورہ عام و خاص ہے، عزاداراں دی آس ہے تے ایندی محافظ حضرت عباس ہے۔ حیدری۔ میں صرف اوویں ساݙے کول جیڑھی پچھاں فہرست بݨائی سے چھوٹے ذاکر سمیت، او 77 دی بݨدی ہے۔ تے جیڑھے خاص خاص ذاکرین ہن ساݙے نال، میں انہاں دے ناں دہراوݨا چاہنا تہاݙے سامݨے۔ ہاں، کہیں کول اتنے فگر ہوون نہ ہوون، بے شک اپݨی بݨاون۔ سید عامر عباس ربانی، اے سلطان گر ہن۔ ہک ہوندے سلطان، ٻیا ہوندے سلطان گر۔ سلطان گر اوکوں آہدن جیڑھا سلطان بݨاوݨ والا۔ تے میں علم میرے سامݨے، مولا غازی شہنشاہ دا علم، میں میرے دل دی آواز میں اعلان پیا کرینا۔ ذاکراں دا سلطان حاجی نجم الحسن شاہ ہے، دلاں دا سلطان سید عامر عباس ربانی۔ محبتاں دا سلطان سید عامر عباس ربانی، ساݙے بزرگ کچھی دے سینئر ذاکر سردار محمد موسیٰ خان، سید ساݙے چھوٹے پیارے بھائی پاکستان دے بلکہ ورلڈ دے نامور سید مرتضیٰ عاشق، سردار تقی عباس خان قیامت، حاجی ناصر عباس کوں اللہ شفا ݙیوے۔ ساݙے پیو دی پڳ اچوں پڳ گھن کے ݙیوݨ والا او ہے۔ پچھلی پڳ اچ کہیں وجہ توں او کوئے نہ۔ ہݨ او آپ بیمار ہے۔ عامر آیا کھڑا ہے؟ عامر بس ٻیٹھا ہے۔ کیڑھے پاس کوئے نے؟ عامر اٹھی بھئی، ٻہݨ والی ڳالھ کوڑ ہے۔ اتھاں تاں، ہاں، میں مکیندا پیاں۔ اتھاں تاں بندے نہ ݙسن تاں ممبر ہی پلاݨا دا بݨاوݨا پوندا۔ واہ واہ، واہ واہ۔ پچھلی پڳ اچ حاجی ناصر عباس دی نمائندگی کوئی نہیں۔ ہݨ او آپ انہاں آوݨا ہئی، لیکن انہاں دوائی گھن کے کوئی مشین لڳدی ہے، اللہ انہاں کوں شفا ݙیوے، مولا سائیں کوں رنگ لاوے، مولا انہاں دیاں تکلیفاں دور کرے۔ انہاں آپ آوݨا ہئی، انہاں فون کر کے اچیچا آکھے، عامر آندا پئے تاں ایویں سمجھو میں آپ پیا۔ تو ایویں سمجھو حاجی ناصر نوتک کھڑے۔ اے عامر عباس نہیں کھڑا، حاجی ناصر عباس نوتک کھڑے۔ ساݙے چاچے حافظ محمد علی خان دا ٻچڑا سردار اظہر خان صاحب، عون صابر، تصور عباس، علامہ صفدر نجفی، سردار میثم خان، سید نزاکت شاہ، سید عدنان صابر، مرید ہاشم خان کاٹھاں آلے، جملہ ذاکرین۔ اساں تاں نوکر ہیں نا۔ ہاں، بھائی علی عباس علوی صاحب، علوی صاحب، علوی صاحب، اے تیرے بابے دی پڳ دی پڳ ہے۔ اے علوی صاحب، اے بابے دا شاگرد ہے، سامݨے کھڑے، اے بابے دی بڑی نوکری کیتی۔ تے اے ٻئی ڳالھ ہے جو ٻیا کہیں دا احترام نہیں کریندا، صرف ساݙا کرے۔ واہ واہ۔ ڳالھ صحیح ہے۔ اݙے دے وݙے نا۔ ہاں، سچیاں دا جو ممبر ہے، مولا ایندی زندگی کرے، ایندی بھاویں چٹی ݙاڑھی ہے، تے ساݙے گھرانے دا کوئی ٻال ہی ہووے، اوندے پیراں تے ہتھ رکھ کے ملدا ہے۔ مولا ایندی زندگی کرے، تے آپریشن کروائے، مولا ایکوں شفا ݙیوے۔ اے وی ساݙے نال ہن، باقی ذاکرین سید ذریت عمران، سید محمد حسین شاہ، جملہ ذاکرین دے ویڈیو کلپ ہک ہک کر کے اڳلے آوݨ والے ݙینہاں چ آ ویسن۔ اے وت جیڑھے کھڑے ہیں تاں تہاݙے ݙسدے کھڑے ہیں۔ جیڑھے آ ویسن انہاں دی ویڈیو کلپ آ ویسن۔ ڳالھ میݙی وت ہے۔ کہیں کول اتنے ہوون تاں اپݨا بݨاوے۔ تو اے، او، میں بالکل، ہاں، چھڑے ذاکر نہ ہوون، چھڑے ذاکر نہ ہوون۔ ساݙے کول کھڑیاں ݙو اچاں۔ ݙو گدیاں دے مالک ساݙے کول کھڑے۔ مخدوم صاحبان ساݙے کول، اور اے او گدیاں نہیں جیڑھیاں 15,000 گھن کے جھوٹے شجرے ݙے ݙیون۔ اے عزادار گدیاں ہن، اے مقام تے معیار والیاں گدیاں ہن۔ اے بزرگ کھڑن، اے ہݨ اپݨا فیصلہ سݨویسن، چونکہ سویرے شاہ صاحب فرمایا ہئی کہ فیصلہ اچ آلے کریسن۔ اے آئے کھڑن اچ آلے۔ نعرہ اے اچ بلوٹ آئی کھڑی ہے تے اے اچ نوری کل امام آئی کھڑی ہے۔ جتھاں اچاں دے فیصلے ہوون، اتھاں کھچاں دیاں ڳالھیں کوئی نہیں۔ او سائیں، تساں دو جملے تساں تائید فرماؤ، سر تے ہتھ رکھو، تائید فرماؤ۔ جی، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، نعرہ حیدری۔ اسانوں اے پتہ لڳا کہ ذاکرین اچ اختلاف وی ہوندا ہے، جیویں میرے عزیز قیوم صابر ݙسیا ہے۔ اوندے اچ عامر عباس اے چیز ہی ختم کر چھوڑی۔ واہ، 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 واہ۔ پورے ملک اچوں اساں ݙوں گدیاں تے کسے بندے دا پیغام نہیں ڳیا کہ اساں کوئی کینڈیڈیٹ ہیں صوبہ تے۔ ساݙا کم ہے اصلاح کرݨا۔ سبحان۔ عزاداری اچ، ذاکرین اچ اختلاف۔ واہ واہ۔ جݙاں عامر عباس ربانی نجم الحسن دے حق اچ دستبردار ہویا، سبحان اللہ۔ انہاں حکم ݙتا ہے، اساں پہنچ ڳئے۔ ساݙا مقصد حیات ہی عزاداری۔ ہݨ تساں عزاداراں توں وی میں پچھنا، تہانوں تاں کوئی اختلاف نہیں؟ اگر نجم الحسن دے علاوہ کوئی ذاکر سانوں آکھیا کہ اساں کینڈیڈیٹ ہیں سلطانی، اساں انہاں دی ڳل ضرور سݨاں۔ واہ واہ۔ اس ٹائم پورے ملک اچ پاک مولا دے ممبر تے کھلوتا، اساں ݙو گدیاں نوں کہیں نہیں آکھیا۔ ہݨ پورے ملک دی طرفوں سبحان اللہ۔ اور غیر ملکیں جتھے پڑھݨ ویندے۔ سبحان اللہ۔ اساں درباراں جیڑھے ݙو ہن، اچ گل امام، اچ بلور، اساں اے اعلان ہی کرینے ہیں، نجم الحسن دا تے دستار ہی سلطانی دی پوے۔ مولا انہاں دیاں زندگیاں کرے تے اے پاک شہنشاہ دیاں نوکریاں ڈیوٹیاں ݙیون، ساݙیاں دعائیں نے۔ ساݙا کم صرف اصلاح اور عزاداری اور ذاکرین دے اختلاف ختم کرݨ۔ آئندہ واسطے وی ݙسائی ونڄو بھئی اے فیصلے ساݙیاں اچاں دے تھیسن۔ سلطانی دا جیڑھا فیصلہ ہے، اڳے وی اختلاف جے ہووے ہا تاں اے اچ نوری گل امام تے اچ بلور دا فیصلہ ہوندا۔ ہݨ وی جیلے اساں محسوس کیتا ہے، ہݨ محسوس کیتا ہے، اساں آ ڳئے۔ اوہدے چ ہݨ اساں اعلان کرینے ہیں، قبلہ مخدوم مرتجز دی طرفوں میں وی اور مخدوم زادہ قیس ہی، اساں نمائندگی کریندے پئے ہیں اور انہاں دے حکم دی تعمیل پئے کریندے ہیں اپݨے مخدوم مرتجز دی، کہ انہاں ہی فرمایا ہے کہ نجم الحسن سلطان الذاکرین ہوسی، تساں ونڄ کے تے دستار ٻنھا ݙیو۔ ایہا ڳالھ، ایہا حقیقت حال توں آگاہ۔ ساݙا بھائی سلطان بھائی نجم الحسن۔ مالک تہاݙے اعزاز، ازائی اعزاز، مالک تہاݙی ساݙی نگری دے نصیب کرے۔ الہی آمین۔ سلطان الذاکرین ہوئی تہاݙا اپݨے۔ اچھا، میں ایہہ ڳالھ گزارش کر ݙیواں، ایہہ کیمرے لڳے پئن، کوئی بندہ ایہہ نہ آکھے جو ضلع بکھر دا یا ضلع لیہ دا ہے۔ ساݙی کچھی اوویں پورے ملک دا ہے، جیڑھی ساݙی کچھی ہے، او میانوالی کالا باغ توں شروع تھیندی ہے تے ڈیرہ غازی خان، مظفر گڑھ، رحیم یار خان تک ویندی ہے۔ ایہہ اساں ہکو کجھ ہے۔ ایہہ بندہ کوئی ضلع بندی تے ایہہ ضلع پرستی، ایہہ کوئی نہ کرے۔ جتھے حسینیت ہے، اتنے تک ایہہ تہاݙی دعا ہے۔ لیکن ݙیکھو، ہک سائیاں دی کوئی چیزاں ونڈیاں ہوئیاں ہونیاں۔ قصیدہ جیویں سوہݨے اپر پنجاب والے پڑھدے ہن، ساݙے کول نہیں پڑھیندے۔ ڳالھ منݨ والی ہے نا۔ ماتم جیویں چکوال والے کرن۔ اساں ہیں ماتمی، لیکن اوویں ساݙے کول سائیاں دیاں چیزاں کجھ ونڈیاں ہوئیاں ہوندیاں۔ جیویں شہر و شہری تونسہ، ڈیرہ غازی خان، ایں وݨ تے ڈیرہ اسماعیل خان زیادہ ہے۔ ایویں مالک تہاکوں اعزاز ݙتا ہے، ایں کندھی کوں، ایں کچھی کوں، سلطانی وی تہاݙی، مصائب والی خیرات وی تہاݙی۔ تے مؤرخ آل محمد ہی ساݙی کچھی دے۔ مولانا محمد ثقلین گلو صاحب، انہاں دا ہک اپݨا اعزاز ہے، انہاں دی ہک اپݨی جہت ہے۔ محمد ثقلین گلو صاحب، مؤرخ آل محمد۔ سید العلماء قبلہ سید آغا علی حسین قمی صاحب۔ اساں سارے بزرگاں دا احترام کرینے۔ بھاویں جے کوئی نہیں منیندے، اوندا ہی احترام کرینے۔ جیندے منہ دے ݙاڑھی دے چٹے وال ہن، اساں اوندا حیا کرینے۔ اور ساݙا مذہب ساکوں حیا دا درس ݙیندا ہے۔ ہݨ تساں درود پڑھو تے بھائی عامر عباس ربانی تے مخادیم صاحبان سلطان الذاکرین دی دستار بندی کراون۔ نہ، نہ، اے تساں، اے بھیا، نہ، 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 کیوں؟ کیسا کیوں؟ درود بھائی پڑھدے رہو، جنہاں کوں تائید ہے، درود پڑھدے رہو۔ بھائی جان، تساں ہک لڑ بلاوݨا ہے۔ صلی علی۔ ہاں، چلو، ݙو لڑ مخدوم صاحبان ولا گھنن، اوندے بعد بھائی عامر عباس، باقی سارے ذاکرین جیڑھے کھڑے ہن۔ صلی علی۔ ہتھ رکھو، سر تے ہتھ رکھو۔ ہتھ رکھو۔ بھائی قیس عباس، ہتھ رکھو سر تے۔ بھائی عامر عباس ہک لڑ ٻیا ٻولو۔ اللہم صلی علی۔ بس۔ آؤ بھائی، ذاکرین ہتھ رکھو۔ مولا اے بھار چاوݨ دی توفیق عطا فرماوے۔ دعا بھئی کوئی بزرگ منگاوے۔ تساں دعا منگاؤ سہی۔ دعا منگو۔ چاچے ہوݨی کھڑے ہن، اساں انہاں دے عزیز ہیں، دعا منگو۔ اللہ انہاں کوں اے بھار چاوݨ دی توفیق عطا فرماوے۔ انہاں جو ذمہ داری ہن۔ آؤ۔ جی، جی، آؤ، بسم اللہ۔ اظہر عباس دی منت ہے کہ جݙاں بھائی عامر عباس۔ بݨسن، میں بݨویساں۔ بھائی جان، آؤ، تساں آپ بݨاؤ۔ سر تے رکھو چا نا۔ آؤ نا بھائی۔ صلی علی محمد۔ اے حاجی صاحب دے والد چاچے ہوݨی آہدے پن جو ریاض ہوݨی، ہک انہاں کوں ݙیوݨ۔ اللہم صل علی، اللہم صل علی محمد۔ دعا منگو بھئی، دلوں دعا منگو، مولا بھائی کوں ذمہ داری اٹھاوݨ دی توفیق عطا فرماوے۔ ساکوں انہاں دا احترام کرݨ دی توفیق عطا فرماوے۔ انہاں کوں ساݙے نال پیار کرݨ دی توفیق عطا فرماوے۔ تے جیڑھے گزشتہ ساݙے محترم سلطان الذاکرین گزرن، انہاں دے نقش پا تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ صحیح معنی۔ جی۔ جیویں بزرگ سلطان، جی ہاں، غریب ذاکراں نال نبھیندے ہن۔ میں اوہا ڳالھ۔ اے ذمہ داری۔ حیدری۔ ہاں۔ اے عزاداراں نال، ذاکراں نال اونویں نبھاون جیویں ساݙے بزرگ سلطان نبھیندے ہن۔ ذاکرین دا حق بݨدا ہے، احترام کرن، پیار کرن۔ اچھا، اساں کسے دی بے احترامی نہیں کیتی، نہ اساں کہیں دی کیتی ہے تے نہ اساں کہیں کوں اپݨے دی کرݨ ݙیسوں۔ اڳوں ہٹ ونڄ سلیمان۔ قبلہ، سارے حضرت امام حسین دے ذاکراں دی، ہک منٹ سئیں۔ حضرت امام حسین دے ذاکراں قبلہ مخدوم صاحبان پڳ ٻدھائی، تے جیڑھے بزرگ ہن ایں پڳ دے وارث، ساݙے علاقے دے ہن ریاض حسین شاہ ٹکیاں آلا، سید ہا، ٹرین اچ ٹکیاں وچیندا۔ اساں آپ بابے ہوݨی نال مجلس پڑھی۔ اتھاں لاہور نیاز بیگ رستے چ آکھونے بابے کوں 40,000 ݙیندے ہن نیاز۔ اوں آکھیا میں پڑھساں تاں ریاض شاہ دی مجلس پڑھساں۔ امام حسین گواہ ہے، ریاض شاہ ݙیندا ݙو چھٻیاں تے ݙو تݙیاں۔ بتول دے پتر دی پھڑی وچھیندا ہے، غریب ہئی۔ سارے حسین دے عزادار مخدوماں سمیت سارے دعا منگو حاجی پیر نجم الحسن شاہ کوں حسین دے غریب عزاداراں نال اور بتول دے پتر دے غریب مداحاں نال پوری کرݨ دی اللہ توفیق عطا فرمائے۔ نعرہ حیدری۔ سلطان الذاکرین صاحب ݙو جملے ارشاد فرماؤ۔ جی آؤ، آؤ۔ صلوات بآواز۔ ہاں بابا، گزارش ہے کہ کوئی کسی قسم دی وی کوئی ذمہ داری ہووے، اوکھی ہووے، اگر نبھاوݨی ہے تاں اوکھی ہے۔ ہاں، بے شک۔ جیڑھا پرواہ نہ کرے تاں اوندے واسطے سوکھی ہے۔ بہرحال انشاءاللہ اے کوئی عام ذمہ داری نہیں، اے ٻہوں اہم ذمہ داری ہے۔ اور جیڑھے واسطے میں مائیک پکڑے، میں اس واسطے مائیک تے آیا، کیونکہ اڄ دے حالات دا وی تہاکوں پتہ ہے جیڑھا کجھ ہویا ہے۔ تو اس واسطے اے قبلہ صاحبان، قبلہ مخدوم شاہد عباس سئیں، او میرے بھائی قیس عباس، اے اسے واسطے آئن کہ آئندہ واسطے کسے سلطان دی پڳ اوندے شہر اچ یا اتھاں نہ ٻدھی ویسی، اوچ نوری گل امام ٻدھی ویسی یا اوچ بلوٹ ٻدھی ویسی۔ فیصلہ جیڑھا کریسن، اوندے اچ کہیں قسم دا کوئی رولا نہ ہووے۔ جیڑھا فیصلہ کرݨا ہے، او متفقہ انہاں نے کرݨا۔ ٹھیک ہے جی؟ یا علی مدد، یا علی۔ سردار موسیٰ خان صاحب، جی ہاں۔ نہ، نہ، ہک منٹ۔ نہیں، سارا نہیں کیتا، ہی تھا۔ بھائی، تکی بس تساں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ چونکہ تمام ذاکرین دی موجودگی اچ جو متفق علیہ فیصلہ کیتا ڳیا، اور اس پڳ دی بڑا وزن ہے، اور دعا ہے اللہ سید نجم الحسن نوں آباد شاد رکھے، مالک توفیق عطا فرماوے۔ جتنے حاضرین، مومنین، ذاکرین موجود ہن، مالک تمام دے حوائج شرعیہ پورے فرماوے، مالک تمام دیاں زندگیاں دراز فرما۔ بہت بڑی دعا ہے، یوسف سیدا دے ظہور تعجیل فرما۔ اللہ۔ بھائی مرتضیٰ۔ صلوات سارے مومن۔ جیڑھی بھائی جان کوں پڳ ٻدھی ڳئی، اساں تے پہلے وی نال ہاسے۔ تے انشاءاللہ جتنے تک ساݙی زندگی ہے، جیویں ساݙے پچھلے بزرگاں دا احترام ساݙے دل اچ ہئی، پہلے وی بابے ہن دا احترام ساݙے دل اچ ہئی، تے واتی جتنے تک زندگی ہے احترام رہسی۔ آؤ علوی صاحب، بسم اللہ، اپݨی مجلس وی پڑھو تے پہلے تائید فرماؤ۔ پہلے دے نالاں جو کچھ کیتا، اساں تیرے پاسے کھلوتے ہیں، تہاݙے صدقے۔ جی، بسم اللہ۔ مولا تیری زمین کرے، مولا تیری صحت دے۔ امام حسین، تہانوں بھی عزت مقام وقت زیادہ دے۔ چلو، تساں بسم اللہ مجلس پڑھو۔ ہݨ بیٹھ جاؤ، اتنا کچھ سݨیا نہیں۔ جی، جی، جی۔